ويندا رهيا، حملي آور ويندا رهيا، پر هي کير ٿر کڙو آ، هي سنڌ کڙي آ، هي سنڌ جو وجود کڙو آ، سنڌ هميشه رهندي، سنڌ جو وجود هميشه رهندو. اهو پيغام آ جيڪو مان سمجهان ٿو ته اڄ هڪ ڀرپور مارچ جي ذريعي، هڪ ڀرپور عوامي قوت جي ذريعي اسان پنهنجو پيغام پهچائڻ ۾ ڪامياب ويا آهيون ۽ هيء شروعات آهي، هي شروعات آهي ان تحريڪ جي جنهن ۾ سڀ 7 ڪروڙ سنڌي ماڻهو ان تحريڪ ۾ شامل ٿيندا. ساٿيو! ٻه ٽي ڳالهيون آئون مختصراً ڪندس. پاڪستان جي رياست، پنجاب جي اسٽيبلشمينٽ ۽ جيڪي هتي انهن پنهنجا ايجنٽ ويهاريا آهن اليڪٽڊ سوڪال گورنمينٽ جي نالي ۾ پاڪستان پيپلز پارٽي جي نالي تي، هي نئون کيل ناهي، جڏهن کان پاڪستان ٺهيو آهي تڏهن کان وٺي پاڪستان جي پنجاب جي اسٽيبلشمينٽ جارحيت جي پاليسي اختيار ڪئي آهي. پختونخوا جي ڌرتي هجي ڊالر خاطر انهن ڌرتي کي وڪڻيو. بلوچستان جو ساحل ۽ وسائل هجن انهن تي انهن جو قبضو. افغانستان کي انهن چيو ته اسان جو هي پنجون صوبو آهي. سنڌ کي هنن اهو ڏٺو ته سنڌ جو درياء، سنڌ جون زمينون، سنڌ جي معدنيات اها به اسان قبضي هيٺ ڪنداسين ۽ جڏهن پاڪستان ٺهيو تڏهن کان وٺي انهن جي ڪراچي تي نظر هئي، ساحلي پٽي تي نظر هئي ۽ پاڪستان ٺهندي ئي انهن ساحلي پٽي ۽ ڪراچي کي سنڌ کان الڳ ڪيو. اها ساڳي سوچ آهي اڄ به ساڳي سوچ آهي پر ان سوچ ۽ انهن عملن جي ڪري پاڪستان اڄ ان سطح تي پهتو آهي جتي بلوچستان جي صورتحال توهان جي اڳيان آهي، هو سيلف ڊٽرمينيشن جي ڳالهه ٿا ڪن، پختونن هنن کي رجيڪٽ ڪري ڇڏيو آهي، افغانستان هنن کي چوي ٿو ته جيڪا به اسان جي تباهي ٿي آ ان ۾ توهان ذميوار آهيو، ڪشمير جنهن کي هي چوندا ته اسان جي شهه رڳ آهي، اها شهه رڳ ڌڙم سان ڪري آهي ۽ ڪشميري سمجهي ويا آهن ته ڪشمير جي وطن جي ڳالهه جيڪي هي ڪن ٿا اهي ڪشمير جي وطن جي ڳالهه نه ٿا ڪن، جيڪڏهن اسان ڪشمير کي قومي بنيادن تي ڳالهه ڪنداسين تڏهن اسان جو آجپو آهي. اهڙي جڏهن صورتحال ٿي آهي پاڪستان ۾ ته پنجاب جي اسٽيبلشمينٽ ۽ سنڌ جي دلال پيپلز پارٽي کي ملائي ڪري هو اهو سوچن ٿا ته اڄ يا سڀاڻي اهڙي متان صورتحال ٿئي جو پاڪستان لينڊ لاڪ ٿي وڃي، پنجاب وٽ ڪا ساحل نه هجي، ان ڪري پهريان کان ئي پنجاب اها ڪوشش ۾ آهي ته اسان کي ساحلي پٽي ۽ ڪراچي کي قبضي هيٺ ڪرڻو آهي. هي نون صوبن جو جيڪو راڳ آهي، ان جي پويان جيڪا پلاننگ آهي، اها پلاننگ ٻه آهن، هڪڙو ته سنڌ جو ساحل، سنڌ جي ڪراچي کي قبضي هيٺ ڪجي ۽ ٻيو سنڌ جي درياهه تي ڌاڙو هڻجي ته پوء سنڌ هڪ بنجر زمين ٿي ويندي ۽ سڀاڻي اسان هڪڙي ڪالوني هونداسين. اها اها سڄي پلاننگ آهي جيڪا اڳيان جي پلاننگ ئي ڪن پيا ۽ خاص طور تي عالمي طور تي توهان ڏسو ته هي ساحلي پٽي سنڌ جي ايران جي جنگ کان پوء وڌيڪ اهميت اختيار ڪري چڪي آهي. ان سڄي صورتحال ۾ اسان کي پنهنجو ساحل، پنهنجا وسائل ۽ پنهنجو درياء بچائڻو آهي ۽ اهو ان ريت بچائڻو آهي جو اسان به هتي هنن جا دڳ جڏهن بند ڪنداسين، جڏهن 7 ڪروڙ سنڌي گڏ ٿي ڪري هنن جا دڳ بند ڪندا، تڏهن وڃي هي پنهنجا منصوبا واپس وٺندا ۽ هي شڪست کائيندا. هي نه هي جهيڙو ڪن ٿا. هي هٿ چران ڪن ٿا تهذيب سان، تاريخ سان، جاگرافي سان ۽ جيڪو به تاريخ سان، تهذيب سان ۽ جاگرافي سان هٿ چران ڪندو آ تاريخ ۾ اهو دفن ٿيندو آهي ۽ هي به دفن ٿيندا. اسان اهو سمجهون ٿا ته هي اسان جو سجاڳي جو پيغام جيڪو آهي اهو شروعاتي مرحلو آهي، سڄي سنڌ ۾ اسان وينداسين، سڄي سنڌ جي ڊويزنز ۽ ضلعن ۾ اسان وينداسين سنڌ ايڪشن ڪميٽي جي پليٽ فارم تي ۽ پوء وري هڪڙو ٻيو ريفرينڊم ڪراچي جي اندر اسان گڏ ٿي ڪري ڏينداسين ته بابا سنڌ جو ساحل، سنڌ جو وسائل. هميشه آباد رهندو ۽ جيڪڏهن توهان پنهنجا ناڪام، ناپاڪ جيڪي منصوبا ختم نه ٿا ڪريو ته پوء سنڌ هڪ ڪانٽريڪٽ تحت پاڪستان ۾ شامل ٿيو هيو، جيڪڏهن توهان ڪانٽريڪٽ جي وائليشن ڪيو ٿا ته پوء سنڌ کي پنهنجو سياسي مستقبل طئي ڪرڻ جو حق آهي، سيلف ڊٽرمينيشن جو حق آهي، اسان اها ڳالهه ڪنداسين. انهي ڪري اسان کي متحد ٿي ڪري هيء جنگ، هي جدوجهد، هي پرامن مزاحمت اڳتي هلائڻي آهي ۽ ان جوش ۽ جذبي سان بار بار جيڪو آهي اهو پيغام ڏيڻو آهي، بار بار اهو پيغام وفاق کي ۽ سنڌ جي حڪمرانن کي ڏيڻو آهي ته سنڌ هڪ آهي. آخر ۾ مان هڪڙي ڳالهه ڪندس ته پاڪستان پيپلز پارٽي چوي ٿي ته اسان ته يار وفاق کان ۾ گورنمينٽ ۾ آهيون ئي ڪون، هي منصوبا جيڪي آهن هو پيا ٺاهن، اسان ته خلاف آهيون، پرڻو به کائن مرڻو به کائن. ان ڪري اسان کي ان تي واضح ٿيڻ گهرجي ته پاڪستان پيپلز پارٽي انهن سان گڏ آهي. جيڪڏهن پاڪستان پيپلز پارٽي انهن سان گڏ نه هجي ته هي گرفتاريون نه ٿين، هي روڪٿام نه ٿئي. ايم ڪيو ايم ڪراچي ۾ سڌو سڌو چوي ٿي ته هٿيار کڻو، انهن کي ڪجهه ڪونه ٿو ڪيو وڃي پر هتي پرامن مزاحمت کي روڪيو وڃي ٿو ۽ بلال بلاول پنهنجي ناني وانگر جيئن هن جي ناني بنگالين جي قتل عام لاء رستو هموار ڪيو هيو، جيئن هن جي ناني بلوچستان ۾ قتل عام لاء رستو هموار ڪيو هو ۽ سهولتڪاري ڪئي هئي، اڄ جڏهن بلاول چئي ٿو ته سنڌ جا قومپرست دهشتگرد آهن ته هي به پنهنجي ناني وانگر سنڌ ۾ قتل عام جو رستو هموار ڪري پيو، انهي ڪري اسان کي اسٽيبلشمينٽ سان گڏ اسٽيبلشمينٽ سان گڏ هنن کي به سڃاڻڻو آهي ۽ منظم ٿي ڪري هڪڙو قومي عوامي ارادو ٺاهڻو آهي ۽ جڏهن قومون ارادو ٺاهينديون آهن ته پوء ڪا به تاريخ جيڪا آهي ڪا به قوت جيڪا آهي انهن کي روڪي ڪونه سگهندي آهي. سڪندر کان وٺي ڪري محمد بن قاسم کان وٺي ڪري انگريز کان وٺي ڪري هن پنجاب تائين سنڌ وڙهندي رهي آهي ۽ سنڌ هميشه زنده رهندي. جيئي سنڌ.